حیدر بھائی، کجا ہے چا بیا؟ اے آجا، پوچھ، پوچھ، پوچھ تو سری کے سرا کن پیداکا۔ ارے بیا، او کوپی چاہ بیار گو۔ پوچھ پر پیداکا، پوچھ سری کے سرا کن۔ آ بیا، بیا، کوپی چاہ بیار گو۔ اے، کوپی چاہ یل دے، برو حیدر درگیج۔ ارے حیدر، من وت حیدر نیمت کو کجے؟ حیدر وہ گنوکے، ہمت ڈنڈے کو حیدر وتی کی نہیں۔ چیشا حیدر چتو گنوکے، مسا وت گنوکے حیدر۔ حیدر، ہاں، چوشے حیدر۔ اے والے گپ ہے۔ حیدر نہ مانا پجا کری، نہ وتا پجا کری۔ حیدر چتو تا پجا نہ آئی، تو ای ظاہر تا پجا نہ آئی۔ نہ یار، گئے، لوگ ٹرانسپورٹ کر گئے۔ چی لوگ نے ٹرانسپورٹ۔ ارے حیدر چکا گور رہتا، یکی ڈنڈے کو گنوک بیتا۔ اللہ گور چے، یکی گنوک نے تو بے ڈنڈے تا پر ارے من جتا ترا تو کہ دماغاں خراب کنے کو ترا لگی نا۔ شر برو حیدر پٹ، برو پٹے ما برو جاگے چارنے۔ ارے من شو کجا بے پٹانی؟ تو برو بیچارے ہم کو تو نزانے کجا کو بھی۔ منو ٹھکانا چارانی ہو۔ برو، برو تو پریشان میں مگے نا، تو گیرو پتہ اے برو ہما کو آتا، من دل وہ ہماری نہیں۔ ارے جگہ ورے کیس ہے، تو پولیس کیس ہے گئے ہو۔ تو برو، برو ہما کو۔ اے ورے مردم، ما شما کو مذاق کا شما گنوک بے۔ گنوک بے زبر ڈنڈے، ای بھائی کجا لگے تو سارے کجا جا گیا لگے تے۔ ہما ہے ترے۔ ارے بچا، گوشی، حیدر کسا پجار کنے بھائی، مسجدی گوشی۔ گوشی تو حیدر نہ پتے، حیدر شر نہ کتا، مچے جیلا بنا۔ نی مچے جیلا بند دریا آنے، گوشی بارا چی گوشے تو را آدا۔ ہچ گوشگ نہ بینا۔ ارے مچ جیلا چہ ساری شو آدا درگیج بچا، تاکہ حالت سک خراب با۔ پدا دلیان گنوک مبینا، گوشی چی شو تو شی بارا۔ ارے بچا، او گوشی حیدر کسا پجار کنے۔ ماسی دلیان بھی پورا گنوک بہ گئے، ما ساری اچھے آدے۔ گڑا نی حالت سک خراب بہ گئے، اچھا وڑے بکا آدا۔ ترا دوبرو حیدر درگیجگی ہے۔ کنگش تو حیدر نہیں تھا؟ انہ ما حیدر سوجی گیا نشتا، ما حیدر نہیں تھا وزگا۔ بارے کجا کو شتا کمبا؟ بارے کجا کو شتا؟ حیدر؟ سندوکا بھی نہیں۔ یا اللہ۔ نو کجا پروشے پٹا؟ چچو رندا ما سمجھتا، اسے ٹرانسپورٹ دیما آپاں، صفائی کاں۔ بلے گپے گوش نہ داری۔ بلے سیٹ امبر کئے، ما الکاپی سے شکایت کنا، اسے سیٹ چے کارا چہ کش۔ نہ ٹرانسپورٹ شٹرے صاف کاں، نہ کہ رنگی کاں، ہچ۔ ہرچی دل گوشتی ہما وڑ کاں۔ بلے من گوشاں امبرا سیٹ کرا ما شی انچو شکایت کنا نا۔ سیٹ، شی کارا چہ کش۔ گپ نزیری، ٹرانسپورٹ دیما بچا آپا، نہ شٹرے صاف کن، نہ کہ نہ دگہ چیزے۔ بلے امبرا، امبرا شی الکاپی من رجے گرا۔ بلے سیٹ بیٹھے مشی نوکری چہ کش۔ ارے چاریں باریں حیدر گراؤنڈ ہے نا۔ ارے ہاں، اے بچا۔ ارے باریں حیدر۔ ارے حیدر تو باریں بچا۔ تو ارے بلائیں تپوری آ۔ تو گوشتا پتاں چنے، پتاں چنے، تو گار کتا۔ ماتی دیاں صحیح گوشیں، تو کاری موئے نہ بچا۔ بچا حیدر۔ ٹوکرے چماٹا۔ ارے تئی بچگا من تو پورے گوادر پتہ تو ظاہر نہ دانشتہ کرتا۔ پاسنجر ہے۔ یہ پاسنجر اچھا تو مچھر ہے، وہ ملیریا ہے، تی جن میری۔ تو پاسنجر ہے؟ ارے ما پاسنجر ہے، ما آتا نہ بچا۔ چچو پاسنجر ہے، شما چکا ٹکٹ لوٹے؟ ارے آزار وتی ناٹک ء بیل، اب ما اور اودا کپتگاں پٹ چنگیاں ہو۔ یہ چماٹا بٹاٹا گوننگو؟ یہ چماٹا ما چماٹا ادھر لگے ہیں، بٹاٹا لگے ہیں۔ اللہ دو پاسنجر گوما یک چماٹا کریٹ پری۔ ارے بچہ تو چو چیا کنگا بچہ تو کجا ہے، کجا ہے؟ ما دبئی آیا۔ ارے تو دبئی ہے، دبئی ایوڑ بھی؟ ما وت حیران ہے، دبئی ایوڑ چیا ساری ایوڑ نہ بیتا۔ ارے کو تو منا پجا نہ آرگا ہے؟ انا۔ ارے کو ما تی ارباب بچہ۔ تو منی ارباب ہے؟ آؤ نا۔ ساری منی ارباب وہ دگری بیتا۔ ارے بچہ، آ ٹرانسفر بیتا چائنا شتا ہو۔ اچھا، من گندا دبئی دگے وڑی مرچاں۔ اسی دبئی دگے وڑی بس نہیں آتا، ناٹک مکان بیرے بچہ۔ من ترا گوشاں، منی سیٹ کہے نا، ما شکایت کتا مچا یہ جمادار کش سے صفائی نہ کن۔ ارے جمادار کش نہ کش، بھائی، اودا پٹ چنگی نا۔ پٹ چنگی، پٹ چنگی، پٹاں گو منا کار نہیں، ما بچا، ما ٹرانسپورٹ، اللہ شکر ہے، وش وش چلگیں۔ ارے چماٹا زانا چون آئے گی، بٹاٹا، مولی بھی آئے گے۔ اچھا، ماتا آئے گے کلو 200 روپیہ۔ اے وڑے گپ چیا کنے؟ بلے مئے ٹرانسپورٹ باز باز آئے گے، وطن میں وڑا۔ ارے بچہ، اے گنوک بیتا، بچہ چونے من دندے ایشی ہوش شتا۔ ادا ہم روچ، ہم روچ گنوک آیا۔ حیدر، گنوک منوک یل دے، بیتا بنا بنے لوگا۔ اے حیدر، حیدر نیت کدا، حیدر، حیدر ترا حیدر بھی روگی ہے؟ ارے بچہ، حیدر تو ہے، ما آدھا ہے بچہ۔ اے من تو ایسا، یکی حیدر ٹکٹ ہے، یکی آدھا ٹکٹ ہے، او دگہ کائیں، دگہ پاسنجر کائیں؟ ارے دگہ کس نے، لوگا ماسی دلیان پریشان ہے بچہ۔ اچھا، یکی ماسی شمے، ماسی دلیان شمے یکی سئے۔ ابے گڑا سیٹ منی زانا چونگل بی بی، سئے ٹکٹ مارتا۔ ارے تی سیٹ غوث برا رے، اے ور کنگے اچھا چون کنے گڑا شی بچی شے۔ نا، کدی مرچی کی گاڑی گڑا تا؟ ارے گاڑی ماڑی بے لوٹ ما کم دماغ جنا چی بے کنا تو اے ور بیت کہ چتو؟ دماغ جنے، دماغ بجن بلکہ ہو سکتا ہے تی سیاد میادے بھی کہتے۔ ارے بچہ، ادا پاسنجر ماسنجر نے، صحیح ہوتا شرم نہ ہو۔ اگر دو ٹکٹ من کشا نا، یک کریٹے چماٹا پوری۔ ارے منی یارا، آدھا ہی پکانی گنوکے آؤ، کم صبر من سوچا ہو۔ او، سوچ، سوچ، صبر، صبر۔ پکا پاسنجر کو مسئلہ ہی نہیں۔ پاسنجر ہلتے۔ او۔ ارے آدمی چون کنے، اے پکا گنوکے۔ ارے ماسی دلیا من چکا برا گوشتا بھائی، ایشا ٹینشن مینشن مدے، بلے گپے جندا نظیری نا۔ ارے حیدر، تو پادا، پادا، پادا بین تو ہما جاگہ ارے ما جاگہ ہم سے کجام جاگہ؟ ارے ما سادگیں جاگہ ما تو نشتگیں، او جاگہ کائے کی تو یاد کنا۔ اودا بھی پاسنجر آ؟ ارے آؤ آجا، اودا پاسنجر آ، اودا گندا پسے پتگا شتے۔ ابھی پس بھی گون انتے؟ دوست گون دوست ابے، بنے۔ گڑا ای جاگہ من بر پیش دار۔ بنے بلکہ تی یاداشت اے، آیا بچا۔ من ترا گوشاں نا، اگر ما باز ٹکٹ بکشاں نا، سیٹ ترا قبرے من انعام دا۔ ارے انعام آ یل دے، تو ہاں۔ یکیں دندے گوں ایور بیتگا بچا۔ لاتے ڈنڈا منڈا بھی شمار برگی ہے؟ ڈنڈا منڈا گون نے، تو اجا گیو تو تو کا گودے تو لگی نا۔ ہاں، یار، اے گڑا تو شریں گراکی ہے یار۔ شر نہیں، شر نہیں، تو ساری کو بیتگا تو بیت کنا میں ٹرانسپورٹ چلتگا۔ اچھا، یا کجا بیتگا، تئی ہمراہ نہ بیتگا، اچھا۔ اے، ما تر نہیں تم خیال نہ کتا، ما نہ زانتا کہ تو پاسنجر کارے۔ تو بارے ایسا ہاں۔ تو کمبا شرکاں۔ میں ٹرانسپورٹ نہیں، میں بس ما سچ شوق ہاں۔ ارے بھائی، بس آؤ، بس تو شر نہ چیا۔ ہاں، شر چا، ما شر تی گما پیدا کیا؟ ہاں، تو حیدر ہے، حیدر ہے بچہ۔ حیدر ٹکٹ ابھی میں لکھا رے۔ کیا حیدر ٹکٹ ابھی او، گیا؟ حیدر کا بھی میں اچھا، لکھا۔ یہ پکا کنو کے ہو؟ او، میں ترا گوشگا۔ تو وارے کنا جاگا کتے؟ کجا جان سنے؟ جاگا دیر تو مبینا۔ جاگا دیر۔ اے، یہ ہمارے واسطے تو مطلب ابا، ایدا نیتکا؟ او؟ زین ءَ زور بدے ہو۔ ما زین زور داتا۔ ارے یاد کنگے کوشش بکن بچا، جاگہ یاد ہے نا؟ جاگہ من یاد ہے، بلے گپ کسی کہ ادا بس نہ ہے۔ ارے بسا یل دے بچا، ما ترا ادا آتا نا، ما تو ما سے دیدان ادا کے پسے پٹگا، یاد ہے نا؟ زین ءَ زور بدے کمو، زین ءَ زور دے۔ تو چونکا تو گوکانی جندا زیر بے ٹرانسپورٹ۔ ارے بچا، ہاں۔ ترا ما ادا گوکانی برگا نیارتا۔ ہاں۔ موشا یاد کنا پسے پٹگا نیاتکے۔ مان ترا بھی گوشگے نا موشا بچار بسے جند و ادا اتکو کوت نکاں۔ اگر گوکے بھی یا پسے بھی، اترا ٹرانسپورٹ آرگیاں۔ ارے مارا بچا گوک برگی نیا۔ ما تئی یاداش آرگی تئی۔ منی یاداش شریں ماشا، اگر پاسنجر تئی اگر نزدیک ہیں گڑا برنے ہمانگو ٹرانسپورٹ آ رکشے گریں۔ ارے ایشیانی اللہ بہ سمجھانی، من یل تو لوٹے پہ دگہ ڈنڈا یاو۔ ڈنڈا نہ لوٹی، اودا ڈنڈا کار نہیں نا، ٹرانسپورٹ وت سیڑھی یا سر کپگا واسطہ۔ ارے تو یاد کن، ادا چہ من نہ شتیں، ما تو ماسی دلیان، اے گلیا پتہ دات کہ آ گلیا شتیں، پسے پٹگا یاد نہ؟ او انی من نہ تو ہمیں گلی سے اتکیں دا۔ ارے انی اتکگیں، اتی میں شتگیں بچا۔ اچھا من ترا ہمیں گوشگے نا، اگر تو ہمود ٹرانسپورٹ شان کار ہے، گڑا ہمودا چہ چاریں وڑے کنے، چہ مان کنے برنے۔ ارے، اے برگی نیا، چہ من چون بہ سمجھے نا گڑا؟ نہ، تو اگر تی مردمان جند کجا ہیں، لوگ کجا مردمان؟ ارے، مردم ہر کسی لوگا بان کجا بان، ترا ما آتا رمشان، تو تی یاداشتی پدا بیایا بچا۔ تو چونکا، تو منے برے بر ہمیں لوگا پیش دار کے، بلکہ اودا بس کے۔ ارے، دا بس نہ، تو ما چون بکن، تو پھر ما آ جاگہ برا، اودا کائے نا۔ او، ہما جاگہ بر، کم یاد بر۔ 50، 100 سال واسطہ شتگا ہو۔ نہ، ہمودا بر نہ، اودا پاسنجر ہمودا نا، ہمودا منا بر۔ بس گنجائش ہاں، گڑا میں بسا ڈرائیور اشاں کاری نا۔ ارے بلے تو ٹرانسپورٹ والے بچا نہ ہے۔ من ترا ہمے ٹرانسپورٹ والے کتا۔ من جمعداراں، او من ٹرانسپورٹ جمعدار، من کہ اودا مبا مردم کئے کاری۔ تو چکا گوزتا، چکا گوزتا، یک ڈنڈے برداشت نہیں، تئی یادداشت شتگا۔ مشتاق ءَ منا جواب دا۔ من چون بکناں؟ مشتاق چیزے بکتے بلکہ آؤ۔ تو برنگو چارا بچالو کت کا نا۔ ارے بچہ، اے گیٹا پجا لگا نا؟ آؤ، ادا بس کہتے۔ ارے ادا بس آدگی نہیں بچا۔ اے ہمے جاگہ ءَ ماسی تیلان پسا کانٹے نہ جا۔ ارے پسا تو ڈگی کنا کانٹ و جان۔ ارے پس کسا ڈگی نہ کتا بچا، متا چی گوش گیا؟ مشان زینا سوجتی یاداش بیایا بچا، یاداش شتگانی نیا آیا بچا برا۔ اتے پاسنجر چکر ہیں؟ ارے پاسنجر نہیں بیتا، ماسی تیلان کے برا۔ اچھا، اودے پاسنجر۔ ترا لاتے داؤ گئے، بلتا دیکھے یک جاگہ برا ہو۔ آؤ۔ اودا تئی یاداش اتکا اتکا، نہ اتکا تا من توپے برا تا بچا۔ اودے پاسنجر چکر ہیں؟ پاسنجر ماسے موچے بیا۔ آؤ ہاں۔ نوکے گنوکے پاسنجر والے۔ ہمودا بر، ہمودا بر، ہم تو پاسنجر۔ ہلو؟ او ہلو؟ او ہلو؟ او ہلو؟ بارے ہمدے نا۔ ہاں ماسی، تو چتو مچی؟ یہ من چتو نہ آیا۔ چی بیتا؟ آدے جت ڈنڈے حیدر سرا۔ ڈنڈے جتگے؟ او جتگے۔ چی ہے بلے؟ ما تو دانے آدان چوکا ما جنن نی ما جا۔ ہاں۔ چست کو ڈنڈے منی جنگا لگے حیدر۔ گڑا ہمیں گنوکانی گوما کنے اترا ڈنڈا جنا نا۔ گنوکانی حیدر چی کی نہیں۔ او حیدر چی ہے؟ کس پجا نیاری۔ پجا نیاری؟ اے چے۔ انی کجا ہیں؟ وے لوگا چی درد کا من بھی پٹ گئے نہیں آدھا مرا تم گور پٹی۔ وے۔ ہاں۔ گڑا تو دا پیش داشتا ڈاکٹر ماکٹر؟ ڈاکٹر کو مشتاق کرا کلپ ہے۔ ہاں۔ گوشی شخصی ہو نہ جتا، پر یہ لگن نہ داتگی۔ ڈنڈے سرا لگتگی۔ گڑا یہ ڈنڈے لگتا تو ستک ملا کلپ ہے کر رہا۔ میں چی بکنو شی بارتے کراچی آئی شی دماغ گڑا مسئلہ۔ ظاہر ہے یادداشت شتگانی کراچی برگی ترا۔ تو میں ہمرا داری بکا، مدنی من تو پجا کر ایک کرپان۔ پنڈ لوٹی کنے برن نے کراچی ءَ۔ اے گپ و صحیح ہے، بلے پیسرا مزنیانی کرا، مردمانی کرا روگا ساری تی بچہ گوما گپ بکن، تی وسا زر بچہ مارا یل داتا، ہلو۔ بچہ یل داتا ترا؟ وتی کتے۔ بچہ یل داتا نی، حیدر دماغا یل داتا نی، وہ تو اکیلے۔ بس ٹھیک ہے نا؟ تو واسطے ہلو چر کم دے۔ تو میری چندے چیزیں کنے۔ گڑا چندے کنے؟ ہاں۔ انی حیدر کجا، حیدر درگی؟ حیدر گاری۔ گڑا نی حیدر دماغ ہچ کار نہ کن، پجا نیاری کسا۔ اے، لوگ ٹرانسپورٹ کتگی، من کدی جمعدار شنبے کن۔ ٹرانسپورٹ کتگی؟ ہاں، من اشتو جمعدار ٹرانسپورٹ ہے۔ ارے بیا بچہ، بیا حیدر۔ اے جاگہ پجا نہ نا۔ ادا، اچھا، اے کائک برگ نہ با؟ ارے کائک نہ انت بچہ۔ ہاں۔ ادا ما نشتگاں بیتگاں، ہم پتہ کتگاں، تو نشتگاں۔ من ترا سوچی بدیاں۔ ایشاں شیزور زیر نا، شیزور ایسا بکن ببر۔ ارے بابا تو شیزور میں تو ہلتے منی گپا گوش دار۔ ہاں۔ کمو یاد کنگ ءِ کوشش بکن، یاد کنگ ءِ دماغ کمو زور دار۔ بہنا زور بے تو چی کنگ ءَ ہو؟ ادا ما چون نشتگاں بیتگاں۔ تو پہ چشکا نیت کے ساچے؟ تو ات کے تو کو ارے آدا، من ترا ہمائے پتگیں تو کجا ہے؟ و تو ادا نشتگیں نین؟ جاگہ یاد؟ ارے بچا حیدر۔ ہاں۔ آدا ہمیشہ ہو، میں شر شر مردمانی علاج کتا، تئی بستا چیئے؟ چا گپا گوشدار، شر بے، و بے بے۔ ہاں۔ اگر نہ بے، بی بے بے۔ ہاں۔ کدی بے، چتو بے، تر شر بیگی ہو، بیتگی وش نہ بچا۔ ما شرم و برابر ما، تو من آرتا، یہ کائک تو سے برگی ہیں۔ ارے بابا، کائک برگی نہیں، بے تو شر بیگا والا نہیں بچا، بے لوگا بے۔ تو چونے مردمی تو چتو کتا، میں نوک شتا بچا، ترا آرتا یا تو شا کائک گرے مت نہیں با۔ ترا گوشا نا، تو سے جاگا، جاگا من یاد ہے ہوں۔ او جاگا یاد ہے، گڑا ہمیشہ نہ گڑا جا، من پجا لگا ہے۔ تو پاسنجر ہی تو من پجا کار۔ ارے بریں گرک بے، گوشی پاسنجر ہی بریں، بریں۔ تو مردم پجا کار ہے ہمدا۔ ماسی، کشے نا؟ ما یک سیٹ ایشن۔ شکر کنے، او ما شکر امید داشتا یہ چیزی کمک بکن۔ تو سوار کن، چار نہیں۔ تو کی گیٹا ہو؟ داؤ بھی اجر نہ بھی۔ کائیں؟ سیٹ بیا سیٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ جوڑ ہے، اچھا، جوڑ ہے، برابر ہے۔ تو وش برابر ہے؟ شکر ہے۔ اے ماسی دلیانے۔ ہاں۔ اشی چکانی پتا ڈنڈے سرا لگتا۔ نی کسیں پہ علاج واسطہ تئی کرا کمکی اتکا دست شارگا۔ تو چیزے کمک بکنے۔ او ما گوشم برنی کراچی ءَ، ادا علاج نہ بی، تو مارا چیزے زر بداتے۔ دگہ سیٹھ نے؟ دگہ جاگہ نہ گندے، سیٹھ میٹھ دگہ نہ گندے۔ اے بلائے بلائے لانچ ءَ، بلائے بلائے دکان لگے۔ نہ؟ کجا مارا دان تو دا کروڑ۔ پنڈگ سر ہمرو گیٹ پہ گیٹ ہے، ہر کوئی برو مزن مزن سیٹھ ہستا۔ پنڈگ نہیں، کمک ات کمک کیا، بلائے بلائے سیٹھ ہستا، گلگا ہستے، لانچ والا ہستے، ما وتی زر نہ شمار دے۔ ما درستا لوٹگا ہے، مشی چیزے تو دے کہ تو من نہ دیاں، وتی رایا گرے۔ مدے، مدے۔ نہ دیاں۔ نہ آئی گیٹ دپا، برو۔ مدد سیٹ، مدد۔ بلی، بلی۔ برو، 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 ما گپ پیش نہ کناں۔ برو۔ لوٹی۔ من ترا گونا۔ برو، برو، برو۔ برو، ترا آگے برو۔ زندہ کشے۔ بلکن ایتی کمک کی بکن۔ بے ماسی دلیانے۔ ماسی دلیان تو وش جوڑے، ما شکر چونے جوڑے شریف طرح۔ آئے رے۔ او ما چندہ یہ تر رگایا۔ ہاں، کئی واسطہ حیدر؟ حیدر واسطہ۔ ہاں۔ ڈنڈے سرا جتگے۔ آیا جتا؟ آدے جتا۔ تگلتا نی دماغ کار نہ کن۔ گوڑا۔ چندہ کن بنڈ کراچی ءَ۔ اللہ رحم بکنا۔ او۔ ہاں۔ اللہ رحم بکنا، اللہ جان ہچ بکنا۔ او جی، شما کے دست شہر ہے، سیٹھ مارا جواب دے گی۔ اللہ مالک، ہرچی میں دست غریبانی بھی ہمیشہ۔ شر، شر، دعا کنے، دعا کنے۔ اللہ حیدر جانا وش آمین، بکنا۔ آمین۔ اللہ حیدر وش بکنا۔ آمین، آمین۔ او۔ یکی وتی مدد کو۔ مشے غریب شترا۔ شترا، شترا۔ ہاں۔ نہ تا دیا اللہ مالک ہے، اللہ مالک ہے، دل مزن کا۔ او، نا امید مبے بس۔ ارے حیدر، ارے بچہ، ایشیں لوگ بندیں چا، ماسی شکتی پٹگا ہو، ما ترا پٹتا، ماسی ترا پٹتا، ہوش کچھ مگو۔ اچھا، یکی حیدر ٹکٹ لگی ہے۔ ارے حیدر ٹکٹ لگی نہیں بچہ، حیدر تو ہے۔ حیدر ہے یار، ما تو کجا بیتا؟ ارے ایشیں جگہ ہونے کا جگہ ہے۔ اے۔ ہاں، حیدر خیال ہے۔ اے دوئیں نا؟ ارے، ہمارے ابدا پاسنجر پٹگ ہیں، ہمارے ایک دن بس ہے یار، ہمارا آ رہے ہیں نہیں بچہ۔ اللہ، زندگ ہے، اللہ۔ جنین، جنین چیک کرو، جنین۔ بیا توکا، بیا توکا۔ یکے انتظار ہے، چیک کرو۔ برا، یک جنینی، خیر، یک جنینی پری بھی، بلے۔ ارے، استاد، اللہ کا جو آسان ہے، ارے، حیدر، چی بھی تو ترا، چی ہے؟ مسئلہ چی ہے؟ بیا توکا، اللہ، بیا رے۔ ٹکٹ سمجھ میں لکھاں، بلے جنین یکی پری بھی۔ یا اللہ۔ تو ماسی صحیح گوشتا۔ آؤ نا، یکی پری بھی، دو سہ جنے نبانا۔ بیا لو، بیا۔ ارے بیا، بیا، بیا۔ ماسی تو صحیح گوشے بھائی۔ مطلب گوشے بگڑتا۔ حیدر شتا۔ تو صحیح گوشے۔ ارے آئیے چکا پاسنجر بچے بس نداری، ہم پورا مطلب بس نداری۔ بچا، جنینا وہ خیر پری کنائینا نا، بلے باقی پاسنجر تئی استیاں ٹکٹ لگ گئی ہاں۔ میں انچو کسیں تو اگر یک ما ہمیں طرح گوشاں، تئی لوگ حیدر۔ ارے حیدر، کجا نشتگے، کجا اتکگے، کجا یعنی کجا روے، کجا نشتگے، صحیح ہے، لوگا ہے، لوگا بچا۔ من وتی ٹرانسپورٹ ءَ حیدر ما برنگو، برنگو، تو پریشان مبے بابا، تو چیا پریشان ہے؟ ارے بابا، مارا بس کجا مارا ارے نے وجہ، اے وجہ مردم ہے۔ بلے ما اے ٹرانسپورٹ ءَ بس ہستیں، اللہ شکر ہے نا، انشاءاللہ شمے کار بھی شمارا با وش سلامتی رسینی شمارا۔ مارا وجہ بیزار ہے، رویں، رویں، اچھا، رویں۔ او، فکر مکنے شما۔ اور مئے بس ہستے شمارا بوانی ءَ ایگی جی۔ آچیا مئے بس ڈیزل والے دیم ءَ شمارا نہ بوانی، شمارا سارے کلیئر کرنے ہیں نا۔ ارے بچہ، مارا قبول نہیں، بوانی نا، مارا سورے کے راستہ ایگی پر تو شرط نہ بھائی۔ ہلو، بچہ، ما چون کنگ تو واقعی ما حیران ہاں، ایشی ڈنڈے جتا، چتو کسی پر کجا لگے تھی شو ارے بابا، ارے مسئلہ یہ نہیں کہ ڈنڈا کجا لگے، مسئلہ ایشی کہ ٹرانسپورٹ والے چون بیتا۔ ارے استاد، ہاں۔ ارے عشقی گنوک میں اس کو دا، ہما گانا تو کہ عشقی گنوک آؤ، لگے نا۔ ارے بلوچ جتا۔ ارے ٹرانسپورٹی گنوک چون کنے گڑا؟ ما وت حیران ہاں۔ ادھر آ شو میں وجہ کے ہاں، مسئلہ نے جنگ مکنے۔ ہمیں جنوک جنوک آئی اچھا، اسے چی شتگا؟ شمارا وش سلامتی انشاءاللہ برا منزل سر کنا۔ ارے واجہ مارا بیگا شان رویں، رویں واجہ رویں۔ اور رویں تو مگرے اللہ خیر کا۔ پر ٹرانسپورٹ والا گنوک من نوکی گندگا۔ تو تئی وجہ چی؟ ارے عشقی گنوک کی سار بھی ہو۔ ترا وشا۔ عشقی گنوک سار۔ تو بلے اسی نام نہ داتا۔ یہ تو نہ گوشتا کہ یہ گوننگو۔ اے داری میں لوگی۔ پدا یہ، پدا ماسی شی حیدر نام لکھ۔ یا اللہ۔ ترا بس جند نے تو صحیح ہے۔ ارے یقین کا نا، بابو تو کیا، کہیں یار کہ بابو ہیں اور دنی غلام رسول۔ ایشاں اے مئے استیں ٹرانسپورٹ ءِ مطلب یونین ءِ مستر ہمیشہ نا۔ یا اللہ۔ اے منشی آں، یونین ءِ مستر کدی بیتگ؟ من نزاناں ایشاں ہمے چی ووٹ بیتہ ایشاں۔ یہ ٹرانسپورٹ والا گنوک چون بی؟ ٹرانسپورٹ والا ایسے کہ کراچی ءَ برگ لوٹی۔ تو تئی وجہ چی بیتا؟ شما اصلا جنینا توکا کنے، بلے من نزاناں ماسی جاہل نہ روگیں۔ تو چیا نہ سمجھے تی لوگے حیدر؟ ماسی بچار ما و حیدر دیت۔ او واقعی صحیح گوشتا، حیدر وشیں، اے وڑے۔ برگی کراچی ءَ۔ شی زن چی دماغ کم سیٹ نہ علاج بر۔ ای او، ای سیٹ نہ، ایشا برن کراچی ءَ۔ تو بیا گوں۔ ما ٹرانسپورٹ تی اندر نہ کنا۔ اے نہ بیا۔ بیا، دو روچ گپے بس، دو روچ بعد پدا ایشی اودا گولی دیں، سیٹ بی کئے۔ ما دوست گنوکیں دوست، سارے ما یار، بلے تو ہے، اچھا۔ اچھا، مانی یونین مردمانی تو گپ جان، ما حقیقت شمئے ہمراہ بن کایاں۔ الو، کو چیزے بارے نے۔ بارے نے، بارے نے، بھائی، آئی تو چندہ کو۔ اے نہ دیا۔ ترا پورا نہ بیت۔ چاروک بھی ترا چارگ ءَ، گلے چاروک۔ گلے چاروکاں شما گندگے کہ ماسی دلیان چکا پریشان ہیں اور ماسی دلیان، حیدر کستیں آئی ءِ یادداشت شتگاں، آ گنوکیں، آئی ءَ شمئے کمکانی ضرورت ہے، پرچہ کہ ما حیدر کستیں کراچی ءَ برگی ہیں پہ علاج ءَ، اور امید کناں کہ شما ماسی دلیان ءِ ہر چوڑیں کمک ءَ کنے۔ اور مئے ٹرانسپورٹ ءَ تو یقین زانے کدی بھی وڑیں کیس نہ اتکا۔ بالکل نہ اتکا اور نہ کہ ماسی دلیان لوگا یا اتکا۔ تو آدھا تو بھی چیزی بگوش گوں۔ بایدیں بگوشی۔ ارے ما وتی زندگی ءَ بچا اے وڑیں کیس نہیں تا ہو۔ بچا حیدر گنوک بہ گئے، شما مدد تا بکنے ہو، ماسی ءَ بزگیں۔ شما زانے گوادر ڈاکٹر نہیں، شما سمجھدار مردم ہو۔ صحیح ہے نا؟ مارا لوٹی مدد لوٹی بھائی۔ بغیر مدد تا نبی، غریب مردم چی بکن؟ کجا روے؟ ٹھیک ہے گڑا۔ حقیقت ہے، برابر ہیں۔ او، تو صحیح گوشے، ترے یقین کن، بایدیں مئے یونین مردم نے دراشی مدد بکنا، چیئے کہ غریب مردم ہے نا۔ بالکل مدد کنا۔ تو بھی دا بگوش گوں۔ اچھا، من بھی شمارا گوشگاں کہ بھائی، شما گندگے کہ اے ماسی حالت اشیں اے وڑیں اور اے سرا سٹ سٹ نہ اور شمارا فرض بنی شمے، شما اے ماسی مدد بکنے اور کوشش بکنے کہ جلد سے جلد ایشی مدد بکنے اور تاکہ ایشی کراچی ببراں، ایشی علاج بی بی الکاپیا اور شمارا ایشی اجر انشاءاللہ رسی۔ شریں بیال مبیتاں۔ ہاں، ماسی تو بھی چیزی بگوش گوں۔ آؤ، بگوش، بگوش، بگوش ماسی۔ گندگے، بگوش۔ لوگے حالتا۔ آؤ۔ مچ بزگا، دا کس پر داد دا کش میں کمکی بکنے۔ بایدے بکنا ماسی، یہ مرے اودا۔ آؤ۔ بلکہ پدا گلو شادان بیش مرشی اجر رسی۔ انشاءاللہ، انشاءاللہ، تو علاج بھی انشاءاللہ تو گلو شادان بے ماسی۔ یا اللہ۔ ارے یک بارے پیسو پیسو معلوم بھی کو کئی علاج بھی ہو۔ مارا گلیاں پیسو داشتا بچا۔ پیسو رسانا، زانگ بھی کئی علاج بھی۔ بالکل۔ تو میں ہمدا بے کو کراچی آؤ۔ بس، ما وتی یونین مردماں گپ جناں، ما وتی چار روچا منا چھٹی بدیے نا، اور ما شمے ہمراہ باں۔ چھٹی کوا کرے تو؟ یونین مردمانی کرے نا۔ ہاں، بس صحیح ہے، صحیح ہے۔ ہمیں آخر سیٹا ما گپ جناں نا۔ ہاں، وہ۔ سیٹا گوشاں چار روچا ایشی چھٹی بدے۔ ہاں۔ اور شنی ہمراہ بھی پدا ما درسیں حکیم، ڈاکٹر، طبیب درساں ما زاناں۔ نہ، یک کرنٹ کو شر بھی۔ اللہ شر بھی۔ او نا، یہ برابر ہے گڑا۔ فکر مکن، انشاءاللہ تی خیر بھی تی کار بھی۔ ماسی، گپا گوشدار۔ شما بروے۔ اور ماسی بلی دا نشتہ، ماسی ما آپ کو چائے نگن کنا۔ یہ نشتہ ہم دا نا۔ بس صحیح ہے، بلے تو تی ٹرانسپورٹ جل مارے۔ نہ، من نہ بچا۔ ماسی تیار ہے، اب جائے گی نہیں ہو۔ بس اللہ حوالے، منی حوالے، صحیح، ما پدا، پدا کھائیں۔ ماسی سے خیال کے ٹرانسپورٹ سے در نہیں ہو۔ پدا پٹے پیو میرے آجا۔ میرا، میرا استاد، ارے آیا، ٹرانسپورٹ کرو، بات تو خطرناک پہ ہو۔ ماسی، تو من مرو، آپ کو چائے دوستا کار مگر، مگر آؤ۔